دل. ڇا؟ ادا پوليس گهيري وئي آ. ڪنهن چغلي هنئي آ نه ته هت پوليس ڪيئن پهچندي؟ اهو به ظاهر ٿيندو. هن وقت ڀڄڻ جان جوکي ۾ ٿيڻ برابر آ ادا. ڀڄي نه بچي ٿو وڃي، بچو ٿو وڃي رئيس. ڏک مون کي رڳو اهو آ. نه بچندو رئيس ادا، نه بچندو رئيس. تون مڪمل گهيري ۾ آ ميهار. گرفتاري ڏي ميهار، ڀڄي نه سگهندين. ٻي صورت ۾ اسان کي گولي جو به آرڊر آهي. صوبيدار هليو آ، ڀڄڻ جو طعنو ميهار کي نه ڏي. ميهار ڀڄڻ وارو ناهي. ڀڄان صرف ان ڪري پيو جو ٻه ارمان هئا پورا ڪرڻا. هڪ پورو ٿيو، ٻيو رهجي ويو. بس هليو آ، بي ڌڙڪ هليو آ. ٺيڪ آ طبيعت، بس ٿورو مٿي ۾ سور رهي ٿو. لهي ويندو سور بابا سائين. هو ته ماري چڪو هو سهڻي، پر حيات هئي جو واٽان موٽي آيس. ها بابا هڪڙو ٻيو به هو جنهن وري واٽ تان ٿي توهان کي موٽايو قبرستان. ڇا چئي؟ مان نه پهچان ها الائي ڇا ٿي وڃي ها. ڪير هو؟ جنهن جي سڄي غلامي ڏني اٿئي. رئيس هو؟ رئيس ئي سمجهه بابا. نه نه ائين ڪيئن ٿيندو؟ ٿي نٿو سگهي. مون پنهنجي اکين سان ڏٺو. رئيس کي؟ ريس واري ڊرائيور کي. رحيم؟ نالو ته الائي ڇا اٿس. ٻڌاء ته ڇا پيو ڪري؟ ته ڪڍانس ٽائر ڏيانس ٽانڊا. زهر جي سوئي پيو هڻي توکي بابا. مون کي؟ مون کي ڇو هڻندو؟ ڇا بگاڙيو اٿمانس؟ پڇيس، مون کي ڪهڙي خبر؟ سمجهه ۾ نٿي اچي ڳالهه. مون کي سمجهه ۾ اچي ٿي بابا. مون کي به سمجهاء. ريس چيو هوندس نه. مون ريس جو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ ريس مون ۾ ميري نظر وڌي آهي بابا. سهڻي! بابا. هلو ڊي ايس پي صاحب اوهان ڏي ڏاڍي فون ملائڻ جي ڪوشش ڪيم پر اوهان جو فون بند هو. اڃا شهريار ٻاهر آهي. جيسين تائين جيل جي هوا نه کائيندو تيسين تائين دل نه ٺرندي. ڏک نه ٿيندو مون کي. منهنجو ڀاء قتل ٿيو آ. اڃا هن جي قبر به تازي آ. اڃا اوطاق ويران ٿيندس. ها ائين وار کائي نه مليس. اوڪي ها ها اچي ويندس ماشاءالله. شهر يار ٿو ٽڪر کائي. اسين آهيون ليڊر سو به پراڻا. ۽ مستقبل جو رئيس شهريار ويو ونڌڪ ٿي. منصور. جي ليڊر. تون نواز کي چئو ته محبت کي هلائي. ٿي ويندو ونڌڪ. محبت کي ٻئي پار موڪلي هڻي ثناء الله تي ونڊ ٿا وٺن. هه. ٿي ويندا سڀئي ونڌڪ. دير نه ٿيڻ کپي. دير نه ٿيندي. ليڊر جي حڪم سان سمجهو ته ٿي ويا ونڌڪ. بيوقوف آهين رحيم، اهو ڪم رات جي وقت ۾ ڪرين ها. غلطي ٿي وئي، باقاعدي پڪڙجي پيم سرڪار. خير، منشيء کي منهن ڏيڻ مسئلو ناهي، مسئلو ضمانت آ. امير وار ڪري ويو آ. وڪيل ڇا ٿو چئي؟ وڪيل مايوسي ڏيکاري آ. قسم سان؟ ايف I R قتل ڪيس جي آ. مک جوابدار ڄاڻايو ويو آ. انهيء ڪري وڪيل سست نظر ٿو اچي. معنيٰ ضمانت جا امڪان گهٽ آهن. وائي ته چڱي ڪر. توهان پاڻ چيو سرڪار. ڪوشش ته ڀرپور ڪيان پيو. اميد آهي ته ضمانت جلدي ٿي ويندي. نه ٿئي ته؟ وري به ساڳي ڳالهه. معافي قبلا، مان ته دعا ٿو ڪيان. مون کان غلطي ٿي وئي آ. ڪهڙي سرڪار؟ بنا دير ڊي پي او صاحب سان ملان. ڊي ايس پي ڪاوڙ ۾ اچي پلاند ڪيو آ. هاڻي ملوس نه. قلم وهي ويو. هاڻ ڇو ملانس. هتان ٿي پوء ڊي I جي صاحب سان ٿو ملان. ڪڍرايانس ٿو لاڳيتو لاهه ڳچيء ۾ پئجي ويو آ. حسن، او حسن، بيهجانء هتي. ڇا آهي؟ ڏٺئي دلدار جا ڪم، مخبري ڪري ميهار کي گرفتار ڪرايائين نه. پرواهه ناهي، ٿيندو آ ائين. ڪرينس ونڌڪ، ائين ٿيندو آ. پاڻ پڄي نه سگهي، ڪري پوليس هٿان پلاند. پلاند ڪيو اٿئين، ڇا ٿي پيو؟ پلاند پراڻا ناهن ٿيندا. پاڻ دلدار کي ڪير سڃاڻي؟ هٿيڪو ڏسي منشي کي چيو هوندائين. منشي چيو هوندو رئيس کي ۽ رئيس ٻڌايو هوندو ٿاڻي وارن کي. منشي اسپتال ۾ آ. آيو آ، مون اکين سان ڏٺو آ. وقت تي سڀ سڌا ٿي ويندا. اهي ونڌڪ کان سواء سڌا ڪونه ٿيندا. ٻڌندين سڀني جا ٻرڙاٽ. ها، ٻي ڳالهه ياد اچي وئي. وري ڇا ياد اچي وئي؟ محبت کي هوشيار ڪر. جڏو آ ڇا جو هوشيار ڪيانس؟ نه، مطلب خبردار ڪرينس، مون کي کڙڪ پئي آ. ڇا جي کڙڪ؟ منهنجو نالو نه کڻجانء، متان مان ٿي وڃان ونڌڪ. ڪونه کڻندس تنهنجو نالو، ساهه نه وڃئي. الائي چڱائي جو وقت ناهي، ڪيان چڱائي، ملي مندائي. ڪونه ملندئي، چئو هاڻي. ثناء الله ۽ گهنور محبت جي مارڻ لاء سنڀريا ٿا اٿن، سنڀالي گهمي. سچ ٿو چوين؟ رب جو قسم، هوشيار ٿي گهمي، ٿي نه وڃي ونڌڪ. ڏسبو هن ڳالهه کي. هونء سوئي ڪانه هئينء. ميهار جو ٻڌي ته ٺڪ اچي ڪيو ٿي. لٿو غبار سڀني جو. غبار ڏي پاڻ کي مائي. آئي هيس، گهر کي تالو لڳل هو. ڏهين سرن جي گهر کي تالو ڏسي حيرت ٿي. حيرت ٿئي يا خوشي؟ ڪجهه به سمجهين، پر ڪوڙي نياڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ. ها. ڀلي، زمانو اصل تنهنجي سهاري ٿو هلي. وتي ٿي سڄو ڏينهن کير کاريندي، ڪم ٿي ٺاهي پئي. تنهنجو ڏوهه ناهي، نصيبا نالو اٿئي، پر آهين سدائين بدنصيب، سدائين سورن ۾ ۽ ڌڪن ٿاٻن ۾. ڪڏهن ڪو سکيو ٽڪر نصيب ٿيو اٿئي، سدائين جهيڙا، سدائين ٿاڻا، ڏهين سر ڄڻيا اٿئي. توکي ميار ڏنم يا ڪڏهن ان جي پاٽيء لاء تو وٽ آئي آهيان، جو ميارون ٿي ڏئين. مون وٽ گونديون ڀريون پيون آهن، جو هنن کي ٽويا ڀري ڏيان. پرڪار سڌاريو ته ڇو سٽون ڏيو؟ ڪوڙي، گهر ويٺي بيستي نه ڪر، ڏکي ٿيندينء. عزت سان هلي وڃ. وڃان ٿي وڃان، ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ. آئي هيس توکي ٻڌائڻ ته دلدار چغلي هڻي ميهار کي گرفتار ڪرائي ڇڏيو آ. نه ٿي ٻڌين ته تنهنجي مرضي. ڪاڪي ڪوڙي، ٻڌائي ته ڇڏيئي، ٺهيو وري ڇا؟ ٻڌو ڪٿي ٿا، آئي هيس ته جهيڙو شروع. شروع ماء ميان جنهن پٽ به نه سنڀاليا، سڀئي لاغرض. عزت سان ڳالهائي مان ته به نه سهندينء. نڪر، وڃ. نڪران ٿي نڪران، سڄو ڏينهن ڀنگ پيو وتو ٿا گهمندا. اڪ هي موالي، ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ، ها. سمجهن ٿا پاڻ کي. سڄو ڏينهن تس گلا جو گهانگهو ڳچيء ۾، خدا جي ڪا مار پويس. ڪڏهن ڦول.